multiplier 5. 1 fois moins 1, je vais نتحصلوا على moins 1. Ben, je vais mettre là le. Attends, je vais mettre là, ça fait moins 1. Et puis, le 2 fois 5, ça fait 10. On va additionner, plus 10. Et encore, le 3 qui va être multiplié par le 2, 6. Donc, plus 6. 15 طبعا. Moins 1 plus 10 plus 6, ça fait 15. 15 اللي هو لقاها صاحبكم الساعة. هاي مسير قال راني ساعة. لقيت 15 واحنا عملنا رواحنا ما سمعناش، هو في عوض عمل في فوا يو تي، عمل يو تي فوا في الساعة صاحبكم. هاي أنا غلطت. هكا ولا؟ هاي غلطت عملت يتي فوا. يعطيك الصحة. واحنا عملنا رواحنا ما سمعناكش. Très bien. Donc, le résultat obtenu, c'est une matrice de dimension 1 fois 1. نحب نقول لكم أنه النتيجة هذه اللي تحصلنا عليها un vecteur ligne qui multiplie un vecteur colonne، والكنز هذه اللي تحصلنا عليها في المات قبل كيف عندنا ولا في الفيزيك كيف عندنا des vecteurs et on fait le produit de deux vecteurs. On appelle ça le produit scalaire. تتفكروه le produit scalaire؟ في المات قريتوا produit scalaire ولا؟ اي ولا. Voilà, c'était ça le produit scalaire. لكنه ما نحكيوش فيه dans un contexte matriciel. نحكيو عليه dans un contexte vectoriel. ايش معناتها مسير؟ شوية رحنا مسير في المات ضايعين شوية في المات نسيناهم مثلا تقول برودوي سكالير احنا مثال انا باش نرجع لك في المات ولا في الفيزيك كان تتفكرش نجيو للفيكتور او هذا ونعملوا له فلاش والفي نعملوا له فلاش ونقولوا شيرشي لو هاي نتذكرها الحكايه اما ما نسيتها. ونجيو نقولوا في المات calculer le produit scalaire de U et V. Calculer le produit scalaire. احنا شنو نمشيو نعملوا 1 fois moins 1 plus 2 fois 5 plus 3 fois 2. Et on appelle ça le produit scalaire. كيما عملنا احنا تو يعني. لكن احنا قبل نصوروه فيكتور ونعملوا له فلاش وهو ديما فيرتيكال، ولكن لهنا c'est considéré comme étant des matrices. On appelle ça le produit matriciel tout simplement. اللي هو في الحالة هذه هو نفسه le produit scalaire. إذا نعتبروا V ou UT ce sont des vecteurs. OK؟ واضح مسير. نتعداو توا. هذه أصعب حاجة في الدرس متاع اليوم. إذا فهمتوها معناتها راهو فهمتوا حاجة مهمة ياسر في البرودوي ماتريسيال. Alors, donc nous avons calculé, ما جربناش على الماتلاب كتبنا العملية UT fois V. Je vais appeler ça L égale, تكتبوا معايا en même temps, UT fois V. Et je fais entrer يعطينا 15. به باش نرجع بكم لحاجه اخرى. في تابعه لنفس الصفحه لهنا في المultiplication. Je reste toujours dans le cadre de la multiplication de ces deux vecteurs U et V. Certainement برشا يسالوني السؤال هذا. بون بيناتكم مثلا حد سالني قال لي مسيو بالله علاش احنا نصعبوا فيها، علاش ما نعملوش U fois V اللي احنا من الدرجه الاول قلنا امبوسيبل، ونقولوا سي بوسيبل ونعملوا 1 fois moins 1 و 2 fois 5 10 و 3 fois 2 6. علاش ما ثماش حويجه كيما هكا يا رسول الله؟ ما هياش حاجه سهله هذه وبسيطه وبرودوي سامبل.
un vecteur U qui multiplie un والله vecteur V. تسألني السؤال هذا. والله شفتي حتى انا برشا يتسالوا السؤال هذا ويقولوا جماعه المات ايش بيهم شنو حكايتهم يلوجوا على الصعيب ولا شنو الحكايه. بون نبشرك اني الحاجه اللي سالت عليها واللي خاطرت ذهنك راهي موجوده لكنها ما عندهاش علاقه بالبرودوي ماتريسيال موجوده ولا بروف باش نخدموها مباشره. نمشي لهنا ونمشي نقول له كالكولي U فوا في لكن في الماتلاب لهنا في عوض باش نعمل U ايتوال في باش نعمل U بوان ايتوال U بوان ايتوال باش نعمل اونتري باش نتحصل على العدد اللي جاء في بالك انت الساعه وقلت لي هو ال 1 fois moins 1 ça va donner moins 1 2 fois 5 ça va donner 10 و 3 fois 2 ça va donner 6 مش تقول لي مسيو مادام ماتلاب جابها راهو عندها معنى الشيء هذايا وي عنده معنى tout simplement هذايا ce n'est autre que le produit des nombres réels dans l'ensemble R يعني عباره انت عندك قلت عليك تابلو اكسل فيه الكولون فيها 3 اعداد والكولون الثانيه فيها 3 اعداد تحب تعمل لو برودوي كويفيسيون بار كويفيسيون الكويفيسيون الاول فوا الكويفيسيون الاول نتاع الفيكتور الثاني الكويفيسيون الثاني نتاع الفيكتور الاول في الكويفيسيون الثاني نتاع الفيكتور الثاني اتسيتيرا لو تروازيام كويفيسيون فوا لو تروازيام كويفيسيون هذه سي كيلكو شوز دو تري سامبل الكونديسيون يلزم لي دو فيكتور دو ميم ديمونسيون باش نخدموا يعطيك الصحة يلزم لي دو فيكتور سوا دو لا ميم ديمونسيون والحاجة المهمة جدا هنا واللي هي بديهية وسهلة أنه سو تيب دو برودوي إلي كوميوتاتيف لو كان نعمل في فوا لو كان نجي لهنا على ماتلاب نعملو في بوان ايتوال فوا U تو يعطيني نفس النتيجة راهو 1 moins 1 ou 10 ou 6 علاش على خاطر لو برودوي ولا لا multiplication dans l'ensemble R elle est commutative d'accord le produit هذه point étoile ce n'est autre que le produit dans l'ensemble R ما هواش le produit matriciel عبارة عملت petit a fois petit b 5 fois 14 اما العمليه قمت بها برشا مرات عملت 5 فوا 14 36 فوا 12 25 فوا موان 32 يعني قمت بالعمليه الملتيبليكاسيون plusieurs fois tout simplement ce n'est pas ni le produit matriciel ni le produit scalaire ni le produit vectoriel ni rien du tout اوكي نتجاوزوا الحكايه هذه وهات نمشيو للقاعده المهمه باش نختموا الملتيبليكاسيون دي ماتريس دونك لهنا في الفاسيكول يوريك انه كيفاش خذينا لو فيكتور في كوم سا كي ملتيبلي يو تي واليو تي حطيناه لهنا اي بيان نلقاو لي فالور elles sont là d'accord ensuite lorsqu'on fait ut fois v ben on fait ut de la même façon ou v de la même façon القاعدة اش تقول d'une façon générale si vous avez deux matrices A qui multiplient la matrice B le résultat est égal à la matrice C إذا الماتريس A elle est de dimension M fois N M fois N معناتها الماتريس A فيها M ligne وفيها n كولون اول شرط باش العمليه تصير باش نجموا نحكيو على العمليه يلزمها تصير ولا ما تصيرش شرط واحد الساعه قلنا في الاديسيون يلزم شنو اللي يلزم في الاديسيون ميم تاي لازم ميم ديمونسيون قد بعضهم في الديمونسيون
في لي ماتريس ما قلناش ميم ديمونسيون، قلنا لازمهم يكونوا متوافقين كوهيرونت ماست اغري متوافقين. التوافق لهنا الشرط نتاع التوافق كما التوافق عندنا في السياسه وفي الاحزاب يبداو يتوافقوا لهنا شرط وحيد بسيط جدا هو n le nombre de colonnes de la matrice A est égal le nombre de lignes de la matrice B. Le nombre de colonnes de la matrice l'oula est égal le nombre de lignes de la matrice الثانية. النتيجة اش ماشي يصير؟ النتيجة هي لا ماتريس سي اللي الديمونسيون تاعها ما عادش الان نحكيو عليها، هربت الان، خرجت من اللعبة، ولات ام نتاع الأ والبي نتاع البي. Donc c'est une matrice de dimension m fois p. هذه قاعدة مهمة جدا اللي واش ناخذ دي زيكزامبل توا تشوف دي زيكزامبل كيفاش on va prendre des exemples et on peut voir le résultat. D'accord دوا؟ هاي سيدي باش نهبط هاد et puis on va prendre des résultats. Je vais prendre des matrices. لكن هاد خلينا نفسخوا الميموار قبل on fait clear et CLC ونفسخوا السبورة باش نبداو نخدموا في وضعية جديدة. باش نختاروا une matrice A مع بعضنا égal. قداش تحبوا لا ديمونسيون تاعها الماتريس A هاي؟ نختاروا نعملوا كلير حتى احنا. اعمل كلير وسيل سي. اللي نعمل انا اعمل انت. Ici, je vais prendre par exemple une matrice A de dimension 5 x 12. 5 lignes, 12 colonnes. تجموا تعمروها بالعداد كما جاوا. بالراندوم راندومايز. نعملوا راند. العداد في وسط الماتريس ما يعنيوناش، ما يهموناش. يهمني la dimension de la matrice. Donc on va faire 5 x 12. Je ferme la parenthèse. 5 lignes, 12 colonnes. هي الماتريس A. تشوفوها في الورك سبيس اسهل. شفتوها الماتريس A؟ كيفاش جبتها الاكسل؟ كليكي متين على ماهوش اكسل. الانترفاس هذه كيفاش؟ Ceci s'appelle variable editor. تكليكي مرتين على الفاريابل A توجي. Oh là là, j'ai fermé MATLAB sans s'apercevoir. او كيف الورك سبيس ايجال. نمشي للكوماند هيستوري تقصد؟ لا مسيو نحكي مع زميلي. Voilà la matrice A. Je clique 2 fois sur le workspace, on obtient la matrice A. OK? OK. Je vais choisir une matrice B. B égale rand parenthèse. قداش يلزمني نختار le nombre de lignes de la matrice B. 12 يعطيك الصحة. على خاطر الماتريس A le nombre de colonnes نتاعها 12. Donc je fais 12. و le nombre de colonnes de B نجم نختار اللي نحب ولا مفروض عليه حاجة؟ عادي ما يخالفش. نختاروا tout ce qu'on veut. Je vais mettre 3.
Je fais entrer. ونشوف الماتريس B. الماتريس B سيدي. شفتوها؟ ومشي نعاود الماتريس A. Je vais هذه الماتريس A وهذه الماتريس B. Alors, le résultat à obtenir, c'est اللي هي est égale à A fois B. مش تكون de dimension combien؟ لا قولوا لي قبل ما نحسب. 5 خطوات. 5 fois 3. كمان الورك سبيس تعرف روحك مش تتحصل. اوب 5 fois 3. مش نشوفوها الماتريس سي فين هي. هذا اللي لمدنا. يعني نخرجوا بماتريس A كوم سا. مش تشوفوها قديش كبيرة، فيها 12 كولون لا ماتريس A. فوالا هذه الماتريس A، هذه الماتريس B، ou le résultat du produit هذا هو la matrice C, tout simplement ça. OK. باش ناخذوا un autre exemple. Je vais tout effacer, c'est clear. باش ناخذ ماتريس A واحدة أخرى. A égale. Par exemple, فيها 25 lignes et 4 colonnes. A est égal غلط الكوماند بتاعي نسيت الراند. ومش ناخذ ماتريس بي. ترى قولوا لي البي قداش يلزم فيها من لينيا. بي ايجال راند 4 يعطيك الصحة. 4 لينيا ونجم نختار le nombre de colonnes اللي نحب عليه. 15. J'ai pas fait de parenthèse, hein. C'était une parenthèse. Hop. A de dimension 25 fois 4. Le B de dimension 4 fois 15. Alors, la matrice C égale A fois B. قديش مش تعطي؟ 25 fois 15. 25. لا 25 fois 15. 25 fois 15. الأولى هي اوكي 25 فوا 15. باش نشوفوهم في الورك سبيس. الماتريس A. انظر الماتريس A هذيك طويلة تبارك الله. اللهم صل وسلم على سيدنا محمد. الماتريس B عريضة خيرات. هذيك الماتريس B. شوفوا الماتريس C. شوفوا تبارك الله علاش تحصلنا. انظروا الماتريس A. شفت الماتريس A جايه بالطول. الماتريس B جايه بالعرض. الماتريس C خذات الطول والعرض. D'accord. Est-ce que c'est clair? Oui. Donc, comme ça, je suppose vous n'avez plus de problème pour savoir si l'opération de calcul elle est faisable ou pas faisable. تصير ولا ما تصيرش. خاطر شفت في التي دي نتاعكم يظهر لي الأستاذ يسأل la matrice A fois B, est-ce que elle est possible? C fois D, est-ce qu'on peut la faire, etc. هكا ولا في التي دي؟ هاي عندنا exercice numéro 1 هكا كان. Voilà. Donc, avec cette méthode-là, vous allez savoir que, et surtout,
vous faites la disposition des matrices de cette façon-là, تعرفوا أنه on peut faire l'opération ou non. D'accord دوا. Voilà. والقاعدة اللي بيه الفايدة هي هذه. Il faut jamais l'oublier. C'est que A fois B est égal à C. M fois N qui multiplie N fois P, ça va donner le résultat M fois P. Monsieur, Ok. monsieur, نعم. si le cas où on a les deux matrices ne sont pas A مثل d'ordre 4, 3 et l'autre matrice 7, 2. ما تصيرش العملية. ما تصيرش العملية. إذا هذه 3 وهذه 2 ما تصيرش العملية. ما يصيرش ما تجيش. فهمتك. ميرسي عايش. ما تجيش. كيما واحد يجي يقول بالله نجمعوا زوز تفاحات مع 5 كرارس. ما يصيرش تجمع التفاحة والكراسة. نجمع التفاح مع التفاح، الكراس مع الكراس. قاعد تفهم فيها؟ Oui, monsieur, oui. فهمتك. Voilà. C'est comme ça. Alors, je reprends. Alors, je vais reprendre, on va continuer dans le fascicule. Je vais. Donc, on a finalisé. مش ناخذوا توا حوايج سهله شويه. مش ناخذوا des matrices, soit les matrices suivantes. Une matrice M فيها 1 2 3 4, la matrice N فيها 5 6 7 8 et une matrice Q فيها 2 4 6 et 8. On va introduire ces 4 matrices sur MATLAB. تحبوا تفسخوا l'écran فسخ هاي CLC خلي الدنيا ديما نظيفه clear. On va introduire كل حد يخدم على روحه توا يدخل لنا لي ماتريس هذوما حاشنا بيهم باش نخدموا عليهم. M égale اخترت انا دي ماتريس سهلين 1 espace 2 point virgule 3 point virgule 4 3 4 عفوا 3 espace oh là là 4. Ah, la matrice N égale 5, 6, 7, 8. Voilà, la matrice Q égale crochet 2, 4, 1,6. Point E espace 8. Donc, nous avons introduit ces 4 matrices. Sous elles, calculer le déterminant de chacune de ces matrices M, N et Q. العملية سهلة. هذه matrice de dimension 2 fois 2 سهلة بماتلاب ولا حتى بلاش ماتلاب. Déterminant de A. Ah bon? ماهيش عندنا الماتريس عندي M عاد ايش دخلني في الA هنا. Déterminant de M égale à moins 2. Déterminant de N حتى هو moins 2 زاد. سبحان الله. Déterminant de Q. Oui. Déterminant de Q. Moins 8. Ok. On a 3 matrices, هكا هم monsieur. به باش نشوفوا كيفاش نلوجوا l'Inverse d'une matrice.
بماتلاب. آه. On nous demande لهنا pour appliquer كذا calculer l'inverse des matrices M, N et Q. ماتلاب فيه لا كوموند في معناتها الانفيرس. l'inverse de la matrice M يعطي demi. matrice امسي ما نسمعوش فيك راه. احنا on a fait le calcul امس ما سمعنا شيء ترى. du déterminant. Monsieur, connexion préparée. لا ما ديتيرمينو ما سمعناش حتى كلمة. حتى البريزنتاسيون هي نفسها فعلا. ريزولتا يعني اسمع باش البرودوي يصير شي لازم يكون ما فهمتش انا. باش البرودوي نتاع دو اسمع. ماتريس اي باش إيه، يصيروا شي لازم يكون نومبر دو لين نتاع الاولى النومبر كان نتاع نومبر الكولوني كولون يساوي نومبر دي ليني. فهمت؟ نومبر اي نتاع اللين نتاع الاولى. دو كولون تاع يساوي الأولى الكولون يساوي بتاع نومبر دو لين الثاني. تاع الثانية.